۽ سجاول جي وچ ۾ ملاکڙو لڳندو آهي، ميلو لڳندو آهي درگاهه جو ۽ باقاعده جت برادري هن ۾ وڌي ڪري حصو وٺندي آهي پر هتي جي جيتريون قومون آهن اهي هن ۾ حصو وٺنديون آهن. آئون مير حسن سولنگي جو بيحد ٿورائتو آهيان جو يوٽيوب جو چينل هتي رڪارڊ ڪرڻ جي لاء آيو آهي ۽ هن ملاکڙي کي ڏيکارڻ آيو آهي. اسان جي اپيل تي ۽ اسان جي چوڻ تي اسان جي دعوت تي الله سائين توهان کي عزت ڏي ۽ هن چينل کي ڏسڻ نه وسارجو. هن چينل کي لائيڪ ڪريو، سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو. اسان جي سنڌ جي سهڻي ثقافت کي پوري دنيا ۾ ڦهلايو. لک لائق، لک ٿورا، قرب ۽ محبتون. جتوئي ڇوڪرو اچي مزور اچن هيڏا ڀلوڙ جوڙي سونو چانڊيو هيڏا سڪندري حبيب الله ٻار. بابا هي چيري پيا آهن ٻئي ڄڻا ڇا ڪريو هٿ مرضي آ ڀلي جوڙي سونو چانڊيو سڪندري لاء هوشيار ڪري پيو سائين اياز سان. هيڏا ملر سو سونو چانڊيو سونو چانڊيو سڪندري حبيب الله ٻارڻ هٿ ڀرا ٿي ويا هاڻي فيصلي وارا هٿ پوندا. يارن جو يار شڪي ملازم پتا با لطيف ڪڇي هٿ ڀريا سونو چانڊيو حبيب الله ٻارڻ. هٿ پئجي ويا حبيب الله ٻارڻ سونو چانڊيو پهرين جوڙي جوڙي سونو چانڊيو ملهه ڏسي جا ڍولي جتل جوڙي آ ملهه ڏسو واه اڄ ٻئي چينل ملهه ڏسو ٻئي گڏ وڃو جان سونو چانڊيو حبيب الله ٻارڻ. ملهه ڏسي جا واه جمعدار واه جمعدار پٽاڻي جي زور پٺائي آ هيڏا ملاکڙا سنڀال ملهه ته بس چانڊيي جا چانڊيا تنهنجي مرضي تنهنجي مرضي چانڊيا واه چانڊيا سونا واه اهو سونو چانڊيو جيڪو باهه مان ٽپڙ پڇا ڪڍي انعام جو سوني چانڊيي کي قدر ڪري سوني چانڊيي جو ٽي جوڙ ۾ ملا قربان جتوئي پيجي چار جمالي لوڙو راڻو چانڊيو ملگڙي پيجي مل ڏسو ڀلي جوڙي با سچي جتوئي جي وڏي مهرباني هو جمڙا 500 هيڏا مل ٿيو 500 رپيا کي نام ڏني سچي جتوئي مل ڏسو هوشيار اڄ جتوئي وڙهيو پيو پار کاڌو زما ملا اچي مجيد جي مجيد اچي ملا مجيد ملا اچي ميدان ۾ ملا ٿيو واه واه قربان جتوئي واه قربان جتوئي سوني چانڊيو شريڪ ٿي ثواب دارين حاصل ڪندا جيڪي آهي پهرين تاريخ تي پهرين مارچ تي توهان سڀني سڄڻن کي جت برائي طرفان ان جي دعوت ڏني وڃي ٿي سومر جي ڏينهن. ناتو خوني اچي ابا ناتا پوء ڪون ڪون سڏ ڪنداسين هن ملي ٿو عبدالجبار لغاري. اچي بس جبر جبر بس سيد او جبر او ڪٿي سيد ان مال ۾ نه کڻي جبر ان ۾ جبر لڳاري کي اما تو اما اهو حيدر شيخ نه اٿيو آهي نه چار غريب سان سڀ مدد ڪريو وڃ تون ٻائي ته ڦر هي ٻائي ڦر هن کي ڏهه 20 ڏينهن آهي مسلمان ويچارو ٿيو آهي هن سڀ مدد ڪريو ڀلو ڀلو بچيو بچيو نظر محمد ملا جنهن کي تر به مٿائي ڪونهي جنهن جي ٻه ٽي ڏينهن ماڻهن پڇا ڪئي اما هتان وچ سڄا ماڻهو ملا کڙا ڏسن ملا جو علي شير چانڊيو با فاز مندرو جيڪو شاهه بندر کان پهتا جنهن کي 200 رپيا انعام ڏني با فاز مندر اي ما ملا هي ڪتب نه ڪر جت بچا ملا گهڻي ۾ هن ملي جو خليفو با اما منو جت هن ملي سو علي شير چانڊيو عمر ملا اچي پهرين جوڙي ۾ رزاق ملا اچي مجيد جت مل ٿئي ٺيڪ آ رفيق لغاري واحد جت با عباس خليفو. موجود آهي. هن مظهر صاحب، رفيع لغاري، واحد جت، مظهر صاحب، واحد جت، رفيق لغاري، مظهر صاحب، واه جهڙي جت ملي، هي جت نظر آيو. واحد جت، مظهر صاحب، واحد جت، رفيق لغاري، مظهر صاحب. تمام بهترين رفيق لغاري ۽ واحد جت، ڏسو ته واحد جت تمام بهترين ملي پنهنجي مجيد جت جو مقابلو انتهائي سخت. واهه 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 ري واهه، جت واهه. هاڻي هتي الائي ڪيترا جت ته تون کٽي يا مان کٽان، ۽ ان کان پوءِ تياري ڪري ڀڳوان سومو چوندو ۽ ڀلا وڃي ڀلا ٻار. واهه واهه، پهرين واهه، پهرين وارن جي مل ٿيندي، ان کان پٺيان وارن جي مل ٿيندي. پهرين حيدر چانڊيو ايندو اڳ ۾. جيئن مقابلن تائين سخت، ڀلان مجيد جت ۽ ڀلا رزاق ملا. واهه ري واهه، مجيد جت، واهه ري رزاق ملا، واهه واهه واهه. اڄ ڪپيو ڪانه صفا. نه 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 نه، اهو مل گڏي، اهو مل گڏي. ابا رزاق مل گڏي، او ابا، ابا رزاق. ڇا ٿو ڪلياڻ ٿو هٿ ۾ هڻي نه ڪر مل ڏسو، هيءَ خبر نه ۾ هٿ هڻندو. هيءَ ڪٿان جا آيا؟ هٿ جي هٿ هڻي، هٿ ۾ جي مجيد جت، مجيد جت هٿ هڻي سخت. بلا رزاق ملا، مجيد هوءَ ڪري ڏيکار هوءَ ته خبر پئي جدائي ڇا آهي. ها، گهر وڃي ڳالهيون ڪيو ته جت سان وڙهيو هيس. هوشيار، مقابلن تائين سخت. جاچو لڳو پهلوان مجيد جت جو ڇڏائڻ جي ڪوشش ڪئي. هڪڙو وارو، ٻيو وارو، ٽيون وارو جي ڪوشش، وارو ڪونه ڪري سگهيو پهلوان رزاق ملا. وري رزاق ملا کي وارو ڪيو پهلوان مجيد جت. واهه ري مجيد جت، واهه واهه ري رزاق ملا، واهه واهه ري واهه. مجيد هوشيار ٿي ويو، تنهنجا جت ئي جت نه پيو، ائين سمجهه پنهنجي گهر ۾ وڙهي پئي. هوشيار، واهه واهه ري واهه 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 واهه. کڻ پنهنجي ڀاءُ کي رڱيندو وڃي، اهو اڇلائي ڇڏي جو ٽرڪ مان ڪموڙي ڪري پئي. انور شاهه ۽ بٽاٽو، سيد ۽ بٽاٽو. هيڏا محترم جناب اسماعيل درس مون کي 100 رپيا انعام سان نوازيو ۽ غلام رسول درس مون کي 50 رپيا انعام سان نوازيو. اهو انعام قاسم سومري جو مون کان اچي طلب ڪيو آيو مون ڏانهن، پر قاسم سومري کي ڏيان، ڇو قاسم سومرو هن ملاکڙي جو انائونسر آهي. اڄ ۾ جيئن مقابلو سخت، پهلوان انور شاهه ۽ پهلوان مجيد عرف بٽاٽو. ڏسو ته بٽاٽو ٿو کٽي يا سورو سيد ٿو کٽي. واهه واهه، اري سائين، بٽاٽو کٽي ويو. بٽاٽا بس سائين، سائين بٽاٽا بس. سيد ملا اهي سيدن جا مريدن، تون ته ائين نه ڪر. هاڻي انعام ڏيو سيد تي لک رپيا ٿورو ڪيو هن بٽاٽو. بهترين پهلوان پهلوان حبيب الله ٻارو. ڀاءُ لطيف ڪڇي اسان جي انائونسر قاسم سومري کي 500 رپيا انعام سان نوازيو. اسان بيد ٺهرائي آهيون ڀاءُ لطيف ڪڇي جا. مقابلن تائين سخت. واهه واهه، هيڏا پهلوان سونو چانديو اڳي مهل ٽپ ٻوڙي وڌي سون چانديءَ. اهو پوئين ملو ۽ جبار لغاري جو مقابلو ٿيندو جاويد جت سان، جاويد درس سان. واهه واهه، هتي تمام سهڻا پهلوان پهتل آهن. ڏسو ته ڇا ٿو ٿئي. مقابلو انتهائي سخت، پهلوان سونو چانڊيو ۽ پهلوان حبيب الله ٻار. اڃا ڪير پهلوان طرفان داءُ نه ٿيو مل ڪوئي. واهه واهه واهه، صحيح واهه. ۽ پهلوانن سان گذارش، جيڪا فالتو بيٺا آهن ويهي رهن مهرباني ڪري. ملاکڙو اڄ ٿيو جاٽو لڳو، پهلوان حبيب الله ٻار کي ڇڏائڻ جي ڪوشش ڪري رهيو، وري وارو ڪيو. واهه ري واهه، وري مگر جاٽو پهلوان سونو چانڊيو. عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ واري جوڙي اها، زنده واري چيلنج واري جوڙي آهي. اڄ مهل ٽپ ٻوڙي وڌي پهلوان سونو چانڊيو. ڪوئي نه، ڏسو ته ڇا ٿو ٿئي. سوم ستار جي هٿ ۾، الله جي هٿ ۾، جيئن رب چاهيندو تيئن ٿئي. وهي ہوتا ہے جو منظور خدا ہوتا ہے. الله بس نه، آئون توکي مڙئي رڪويسٽ ڪريان ٿو. پاڻ سدائين وڙهيا آهيون، پاڻ به جوڙ ڪياسين. الله الله، ٽپ ٻوڙي وڌئي. هي مل ۾ ڌڪ ڏيڻ کي ڪو مسئلو ڪونهي. آئون حق جي ڳالهه ڪندس، ڇو جو هي مائڪ منهنجي هٿ ۾. کڻي ڀاءُ لطيف ڪڇي 500 سونو چاندي، سونو چاندي کي انعام ڏيو، قدر ڪري سونو چاندي جو. هن وقت اسان جي جوان آفيسر، الله سائين هن کي عزتن سان نوازي، ايس ايڇ او منا بولا خان وطن جناب خالد صاحب کي اسان دل جي گهرائي سان خوش آمديد چئون ٿا. ۽ هن جو چوڻ اهو آهي، هن جو چوڻ اهو آهي ته سڀئي هيڏا هٿ پي جيئن مقابلن تائين سخت. وارو آهي عامل چانڊيا، وارو آهي دوست علي ملا. هن جو چوڻ اهو آهي، ڀاءُ هڪڙو منٽ، مل ٿيو هيترا سارا مل جمع. هي ڀٽائي سرڪار جو مقابلو ڪري آيا آهن. سينا، تون انعام وٺ، انعام تنهنجو حق آهي. نه انعام وٺ، انعام ضروري آهي، ڇو جو ڪير واهه واهه ڪندو، ڪير شابس ڪندو، الا ڪيترا ته واهه دوست علي ملاح ٽڪو وارو ائين چئي خبر ئي ڪانه پئي حمل چانڊيي جي حمل چانڊيي. ملي ٿو پر نه ملي ٿو ڀاء لطيف کي چيز نه جڙي 500 مليا جبار چلي قبول 500 خاص کے صدر نوري باراني ڀاء خان مير خان صدر نوري باراني يارن ليا نوري باراني ملي ملي ٿو ارشاد واه ارشاد اچي جمل ملا ميدان ۾ جمل ملا اچي نمبر 1 اشو ملاء مقابلو ڪري جاوا درس سان ملو ٿو پهرين جڻ ۾ اچي اڪبر ڀائي چانڊيو جا رکوالا ۽ سجا واهه واهه اڄ ڪٺيون ڳالهيون صفا پوء تون کٽي يا مان کٽان ۽ صدر نور ڪارڙي ۽ سلامي ملاج هن ملڪ حيدر خان خاص ڪري حيدر خاص ڪري جمن ملا حيدر خان خاص ڪري جمن ملا ملڪ واه جمن ملا واه پٽ اهو جمن ملا انعام جو جمن ملا کي هٿ هنڱور جو ملاکڙي موجود آ، حاجي وزير جو جت ملاکڙي موجود آ، ويسيا پن وري جو جت ملاکڙي موجود آ، هٿ ۾ جي هلا سائين هي فيصلو ڪر سائين هلا ملو سو اهو فيصلو ڪريون ٿا به هڪڙو ننڍي مل ٿئي ته ئي بيٺو هجي. هي پهلوان منظور ڊاڪٽر منظور برئي آئون توهان کي ٻڌائيندو هلان ادا رمضان کي سڀنن کي ته هي سانوڻ جت جو شاگرد آهي. سانوڻ جت کان پوء الله سائين هن کي جنت الفردوس ۾ اعليٰ مقام نصيب فرمائي. هاڻي هي ملاکڙن جي ڊيوٽي ڏيندو آهي، ان جي جڳهه تي باقاعده هي ملاکڙو ٺاهيندو جيڪو هن وڙهي رهيو آهي سائي شلوار سان ڊاڪٽر منظور جت، ڊاڪٽر منظور برئي جتن جو شاگرد آهي. واه ڙي واه صديق وڙهه ته خبر. سوني چاندي حبيب الله ٻارن کي ٺپ ٻوڙي وڌو. هن مقابلو انتهائي سخت هو. ڏسو ته ڇا ٿو ٿئي. ڊاڪٽر منظور برئي ڀڄي ڪيڏانهن پيو ڊڪي. آئون انائونسر ڀلو آهيان ۽ هن کي انعام سان نوازيو وڃي. هٿ ۾ جي سڌي جا ڀلي جي ڊاڪٽر منظور، ڊاڪٽر منظور ملڪ پهرين ځای ۾ سلائي مليا ٿندڙو کان حيدر چانڊيو. هٿ ۾ جي مقابلو انتهائي سخت. هيڏا پهلوان ڊاڪٽر منظور برئي واه ري ڊاڪٽر واه، هاء ري هاء واه. ۽ پهلوان عمر ملا واه واه. هيڏا بلڪي ڀا لطيف ڪڇي جو پهلوان حيدر چانڊيو ۽ سلامي ملا کي اسان لطيف ڪڇي جا بهتر آهيون. واه ري عمر واه، عمر ملا کٽيو بس عمر بس. استاد ڪاري کي اسان وري به دل جي گهراين سان خوش آمديد چئون ٿا، ڀليڪار چئون ٿا. هيڏا سڀ جي اواڙي واسطا مان هن کان پوء تياري ڪندو پهلوان حيدر چانڊيو. هاء ري هاء واه ري واه. کڻ پنهنجي.